فلڪ فرقيون فلڪ فرقيون سجايا جا رها هي. فلڪ ڦر ڪيون سجايا جا رها هي ڪوئي مهمان بلايا جا رها هي شب معراج شب معراج محبوب خدا ڪو شب معراج محبوب خدا ڪو هوا the ڪر جگايا جها رها هي هوا the ڪر جگايا جها رها جا رها هي هوئي هين حضرت جبريل حاضر هوئي هين حضرت جبريل حاضر پيام حق سنايا جها رها هي. سواري ڪو براق برق پا ڀي خدا ڪي يهان سي لايا جها جا رها هي. زمين سي تا سر عرش معليٰ زمين سي تا سر عرش معليٰ نبي ڪا نور ڇايا جا رها هي. معبود ني محبود ني محبوب ڪي رتبي ڪو بڙهايا معبود ني محبوب ڪي رتبي ڪو بڙهايا عالم ڪي ليي تاج شفاعت ڪا پهنايا معراج ڪي شب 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 معراج ڪي شب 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 عرش معليٰ پي بلايا ثاني تو ڪهان ثاني تو ڪهان ان ڪا سايا نهين بنايا ثاني تو ڪهان ثاني تو ڪهان ان ڪا سايا نهين بنايا. معزز سامعين و حضرات عاشقان مصطفيٰ غلامان مصطفيٰ مان اوهان جي سامهون تقرير جي لاء ناهيان بيٺو بس صرف ۽ صرف محمدي لسٽ ۾ نالو لکرائيندم. محمدي لسٽ ۾ نالو ڳڻائيندم. هن اسٽيج تي جلوه افروز پير طريقت رهبر شريعت تاجدار ولايت فخر سادات فخر الاتقياء پروانه محبوب مرشد ڪريم آل نبي اولاد علي حضرت قبله بابا سائين تشريف فرمان بس مان اهو ئي عرض رکندم اوهان سڀ اهل محبت وارا آهيو اوهان سڀ اهل ذڪر وارا آهيو. ائين نه سمجهه ته مرشد ڪريم اڄ اسان ۾ موجود ناهن پر خدا جو قسم آ جڏهن توهان غلامن تي نظر پئي ٿي مرشد ڪريمن جي روحانيت نظر اچي ٿي. سبحان الله. ته سرڪار جو فرمان آ اتقو فراست المومن فانه ينظر بنور الله سرڪار فرمائن ٿا مومن الله جي ڪامل اڪمل ولي الله جي مقبول ٻانهي جي فراست کان ڊڄو الله جو مقبول ٻانهو مومن الله وارو ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي. سبحان الله. جڏهن سرڪار جو فرمان آ ته الله جو ڪامل اڪمل ولي ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي ته. يقينن اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد ڪريم اڄ هن وقت مدينة المنوره کان اسان پنهنجي غلامن کي ڏسي به رهيا آهن ته اسان جا آواز ٻڌي به رهيا آهن. بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. اهو ضمير سان ڄمي ويهڻ اها روحانيت ناهي ته ٻيو ڇا آهي؟ دنيا وارا ته سمجهي ويٺا هوندا ته مرشد ڪريم ڪريمن جي حرمين شريفين روانگي آ، هن جماعت ۾ کوٽ ايندي، هن جمعي تي کوٽ ايندي، اري تنهنجي عقيدي ۾ کوٽ آ، انشاء الله هي اهو حسيني قافلو آ، جنهن حسيني قافلي تي مرشد حسين جي به نظر آ ته سرڪار مدينه شهنشاهه مدينه جي به نظر آ ته ڪربلا وارن جي به نظر آ. سبحان الله سبحان الله. هي کٽڻ وارو قافلو ناهي. هي کٽڻ وارو قافلو ناهي. هي ڏينهون ڏينهن وڌڻ ۽ وڌڻ وارو قافلو آهي. الحمدلله اهو ڪامل اڪمل مرشد آهي جنهن اسان جي دل ۾ سيني ۾ جنهن اسان جي دل ۾ سرڪار جي به محبت سان رنگيو اٿئون ته سرڪار جي اهل بيت جي محبت سان به رنگيو اٿئون ته سرڪار جي صحابه جي به محبت سان رنگيو اٿئون. الحمدلله مان دنيا وارن کي چوندو آهيان اگر توهان کي سرڪار جي عشق محبت وارو رنگ، سرڪار جي اهل بيت عشق محبت غلامي وارو رنگ، سرڪار جي صحابه جي عشق محبت وارو رنگ ڏسڻو اٿو، رنگ ڏسڻو اٿو ته هن حسيني جماعت کي اچي ڏسو. سبحان الله سبحان الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي، الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي، الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفي احمد مجتبي صلي الله تعالي عليه وسلم کي وڏو شان مقام عطا فرمايو آهي. الله تعالي پنهنجي پياري حبيب کي 27 رجب المرجب جي رات معراج شريف ڪرايو. اها ڀلاري رات، برڪت واري رات اچڻ واري آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، سڀ جاڳيل آهيو؟ هٿن کي پرچم بڻايو. سبحان الله سبحان الله. سبحان الذي اسرا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. سبحان الله سبحان الله. سبحان پاڪ آهي اها ذات سبحان الذي اسرا. بعبده پاڪ آهي اها ذات جنهن سير ڪرايو پنهنجي خاص ٻانهي کي رات جي ٿورڙي حصي ۾. ڇا عرض ڪيم؟ الله تعالي فرمائي ٿو، پاڪ آهي اها ذات جنهن سير ڪرايو پنهنجي خاص ٻانهي کي رات جي ٿورڙي حصي ۾ مسجد حرام کان مسجد اقصيٰ تائين، بيت الله کان بيت المقدس تائين، جنهن جي چوڌاري جنهن جي چوڌاري وڏيون برڪتون رکيل آهن. پنهنجي خاص ٻانهي کي پنهنجون سڀ نشانيون پنهنجي خاص ٻانهي کي پنهنجون سڀ نشانيون ڏيکاريون. انه هو السميع البصير بيشڪ اهو ٻڌندڙ ڏسندڙ آهي. بيشڪ اهو ٻڌندڙ ڏسندڙ آهي. الله تعالي هن آيت ڪريمه ۾ پنهنجي حبيب ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جي معراج جو ذڪر فرمائي رهيو آهي. الله تعالي پنهنجي حبيب کي بيت الله کان بيت المقدس ۽ تمام آسمانن جا سير ڪرايا ۽ سدرة المنتهيٰ کان مٿي لامڪان تي پنهنجو ديدار ڪرايو. معراج شريف معراج شريف سرڪار عليه الصلوة والسلام جو عظيم معجزو آهي. معراج شريف سرڪار جو عظيم معجزو آهي. معراج شريف سان سرڪار عليه الصلوة والسلام جو شان مقام ۽ الله تعالي جو عطا ڪيل ڪمال قرب ظاهر ٿي رهيو آهي. جيڪو ڪمال قرب جيڪو ڪمال قرب الله تعالي پنهنجي حبيب کي ئي عطا فرمايو آهي. سرڪار جو معراج شريف سرڪار جو معراج شريف نبوت جي يارهين سال 27 رجب المرجب جي مبارڪ رات ۾ ٿيو. سرڪار عليه الصلوة والسلام جو معراج رات جي ٿورڙي حصي ۾ بيت الله کان بيت المقدس تائين تشريف وٺي وڃڻ قرآن جي نص آيت کان ثابت آهي. سرڪار جي معراج جو انڪار ڪرڻ وارو قرآن جي نص آيت جي ماتحت اهو ڪافر آهي اهو ڪافر آهي ۽ سرڪار جو آسمانن تي سير ڪرڻ ۽ قرب جي منزلن ۾ پهچڻ احاديث مبارڪه کان ثابت سرڪار جي آسماني سير ۽ لامڪان تائين پهچڻ جو انڪار ڪرڻ وارو احاديث مبارڪه جي ماتحت اهو گمراهه، ملحد، فاسق، فاجر، زنديق آهي. ڪي مفسرين ڪرام لکن ٿا ڪي مفسرين ڪرام لکن ٿا الله تعالي پنهنجي حبيب کي 18 سال معراج ڪرائيندو رهيو ۽ ڪي مفسرين ڪرام لکن ٿا ته الله تعالي پنهنجي حبيب کي 30 سال معراج ڪرايو. الله تعالي پنهنجي حبيب کي عطا فرمائيندو رهيو. الله تعالي پنهنجي حبيب کي عطا فرمائيندو رهيو. الله جو حبيب پنهنجي رب کان وٺندو رهيو. جيڪو ڪجهه الله تعالي پنهنجي حبيب کي عطا فرمايو اهو الله ئي ڄاڻي يا جنهن حبيب کي عطا ٿيو اهو الله جو حبيب ئي ڄاڻي. سبحان الله سبحان الله. تمام. تمام انبياء عليهم السلام ۽ تمام مخلوق الاهي مان آسمانن کان مٿي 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 ذرا غور ڪجو تمام انبياء عليهم السلام ۽ تمام مخلوق الاهي مان آسمانن کان مٿي مٿي معراج شريف جو صرف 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 الله تعالي پنهنجي حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه وسلّم کي ڪرايو آهي. سرڪار عليه الصلوة والسلام جو معراج برحق آهي. آواز بلند چئو سرڪار عليه الصلوة والسلام جو معراج چئو سرڪار جو معراج برحق آهي. هڪ مان حديث بيان ڪندم حديث جي. عبارت تمام لمبي آ لمبي آ لمبي آ. سرڪار فرمائن ٿا حديث آهي عن ثابت البناني عن انس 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 مان حديث جي عبارت نٿو پڙهان نٿو پڙهان نٿو پڙهان. ته روايت آهي ثابت بناني ۽ حضرت انس کان سرڪار جو معراج بيان ٿي رهيو آهي. روايت آهي ثابت بناني ۽ حضرت انس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو معراج واري رات سرڪار فرمايو معراج واري رات مون وٽ مون وٽ براق آندو ويو. اهو براق سفيد دراز جانور هيو ۽ ان جي رفتار حد نظر هئي. سرڪار فرمائن ٿا، مان ان براق تي سوار ٿيو. سرڪار فرمائن ٿا، مان ان براق تي سوار ٿيس، اسان بيت المقدس پهتاسين. سرڪار فرمائن ٿا، اسان ان براق کي ان جڳهه تي ٻڌو، جاتي انبياء عليهم السلام پنهنجي سوارين کي ٻڌندا هئا. سرڪار فرمائن ٿا، پوء اسان مسجد اقصيٰ ۾ داخل ٿياسين. پوء اسان مسجد اقصيٰ ۾ داخل ٿياسين ته تمام انبياء عليهم السلام سفر ۾ بيٺا هئا. امامت وارو مسئلو سرڪار پاڻ بيان فرمائي رهيا آهن. امامت وارو مسئلو خالي هو. حضرت جبريل عليه السلام عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم، يا رسول الله امامت اوهان فرمايو. سرڪار فرمايو، مان ٻه رڪعتون نماز پڙهايم، پوء اسان مسجد اقصيٰ کان نڪتاسين. پوء اسان مسجد اقصيٰ کان نڪتاسين ته جبريل مون وٽ هڪ برتن شرابن طهورا جو ۽ ٻيو برتن کير جو آندو. سرڪار فرمائي رهيا آهن، مان کير جو برتن نوش فرمايو. جبريل عرض ڪيو، يا رسول الله اوهان فطرت کي اختيار فرمايو. سرڪار فرمايو، اسان جو آسمانن جي طرف سير شروع ٿيو. سبحان الله. سرڪار فرمايو، اسان جو آسمانن جي طرف سير شروع ٿيو. پهرين آسمان تي پهتاسين. جڏهن به سرڪار فرمائن ٿا، جڏهن پهرين آسمان تي پهتاسين ته حضرت آدم عليه السلام مرحبا چئي دعاء خير ڏني ۽ ٻئي آسمان تي پهتاسين ته حضرت عيسيٰ عليه السلام مليو ۽ ٽئين آسمان تي پهتاسين ته حضرت يوسف عليه السلام مليو. سرڪار فرمائي رهيا آهن، جنهن کي اڌ حسن مليو آهي، جنهن کي اڌ حسن مليو آهي، چوٿين آسمان تي، سرڪار فرمائن ٿا، جڏهن چوٿين آسمان تي پهتاسين ته حضرت ادريس عليه السلام مليو. پنجين آسمان تي پهتاسين، حضرت هارون عليه السلام مليو، جڏهن ڇهين آسمان تي پهتاسين ته حضرت موسيٰ عليه السلام سان ملاقات ٿي. جڏهن ستين آسمان تي پهتاسين ته حضرت ابراهيم عليه السلام بيت المعمور، بيت المعمور، بيت المعمور سان ٽيڪ لڳائي ويٺو هو. سرڪار فرمائن ٿا، اسان کي مرحبا چئي حضرت ابراهيم عليه السلام دعاء خير ڏني. سرڪار فرمايو، پوء اسان سدرة المنتهيٰ تي پهتاسين. ان جا پن سڀ نظارو جيڪي سرڪار پنهنجي اکين سان ڏٺا، جيڪو معراج فرمايو، سرڪار پاڻ بيان فرمائي رهيا آهن، سرڪار فرمائي رهيا آهن ته اسان سدرة المنتهيٰ تي پهتاسين ته ان جا پن هاٿي جي ڪنن جيترا هئا. ۽ ان جا ڦل ميوا وڏا مٽن جيترا هئا. سدرة المنتهيٰ کي سدرة المنتهيٰ کي سرڪار فرمائن ٿا، سدرة المنتهيٰ کي الله جو حڪم ٿيو ته ان تي نورانيت ڇائجي وئي. الله جي مخلوق مان سرڪار فرمائن ٿا، الله جي مخلوق مان ڪو به ان جي خوبصورتي بيان نه ٿو ڪري سگهي. جبريل سرڪار فرمائن ٿا، جبريل سدرة المنتهيٰ تي رڪجي ويو. سرڪار فرمايو، جبريل هر آسمان تي گڏ هئين، سدرة المنتهيٰ تي گڏ هاڻي ڇو رڪجي ويو آهين؟ جبريل عرض ڪيو، يا رسول الله! مان هڪ وار جيترو اڳتي وڌندم ته منهنجا پر سڙي ويندا. جهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي، اگر يڪ سر موء بر تر پرم، فروغ تجليٰ بسوزد پرم. جاتي جبريل ملائڪن جي سردار جي انتها آهي، اتان سرڪار جي شان جي ابتدا آهي. سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، پوء الله تعالي مون تي وحي فرمائي ۽ لامڪان جو سير شروع ٿيو. الله تعالي مون کي لامڪان تي گهرائي پنهنجو ديدار ڪرايو. الله تعالي جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، ثم دنا فتدلّا فڪان قاب قوسين او ادنيٰ. الله تعالي فرمائي ٿو، اهو جلوو خوب، اهو جلوو، اهو جلوو خوب ويجهو ٿيو، ان جلوي ۽ سرڪار ۾ ٻن هٿن جو فاصلو رهيو، بلڪه ان کان به گهٽ، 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 گهٽ. سبحان الله. جڏهن الله تعالي جڏهن الله تعالي موسيٰ عليه السلام کي هم ڪلامي جو جڏهن الله تعالي موسيٰ عليه السلام کي هم ڪلامي جو شرف عطا فرمايو، موسيٰ عليه السلام عرض ڪيو، رب ارني انظر اليڪ، اي منهنجا رب مون کي پنهنجو ديدار ڪراء. الله تعالي فرمايو، لن تراني. الله تعالي ڇا فرمايو ته لن تراني، اي موسيٰ تون مون کي هرگز نه ڏسي سگهندين. سبحان الله. اها اک ڪا ٻي آهي جيڪا منهنجو ديدار ڪندي. پوء الله تعالي پنهنجي پوء الله تعالي پنهنجي نور جي صفاتي تجلي ڪوه طور ڪوه طور تي نازل فرمائي. خر موسيٰ صاعقا، جڏهن الله جي نور جي صفاتي تجلي موسيٰ عليه السلام تي ڪري ته موسيٰ عليه السلام بيهوش ٿي ڪري پيو. موسيٰ عليه السلام تي صفاتي تجلي ڪري ته موسيٰ عليه السلام بيهوش ٿي ويو، پر سرڪار کي الله تعاليٰ پنهنجو ديدار ڪرايو. سبحان الله سبحان الله. ته الله تعاليٰ فرمائي ٿو، ما زاغ البصر. البصر ما زاغ البصر وما طغا الله تعالي فرمائي ٿو ديدار ڪندي منهنجي حبيب منهنجي حبيب جي اک مبارڪ نه ڪنهن طرف ڦري. الله تعالي ڇا فرمائي ٿو ما زاغ البصر وما طغا ديدار ڪندي ديدار ڪندي منهنجي حبيب جي اک مبارڪ نه ڪنهن طرف ڦري نه حد کان وڌي. سبحان الله سبحان الله. اکيون مبارڪ اکيون مبارڪ سرڪار جون هيون ديدار الله جو هيو. سرڪار فرمائن ٿا قال رسول الله صلي الله عليه وسلم رأيت ربي رأيت ربي بعيني وبقلبي سرڪار فرمايو مان پنهنجي رب کي پنهنجي اکين ۽ دل سان ڏٺو. ڪوئي عاشق ٿو فرمائي وهي لامڪان ڪي وهي لامڪان ڪي مڪين هئي سر عرش تخت نشين هئي وو نبي هي وو نبي هي جس ڪي يه مڪان وو خدا هي جس ڪا مڪان نهين. سبحان الله. اڳتي ڪوئي عاشق ٿو فرمائي در مصطفيٰ سنگ موسيٰ نهين در مصطفيٰ سنگ موسيٰ نهين يهان لن تراني ڪا جهڳڙا نهين. سبحان الله. رڪي شاهه تو رڪي شاهه تو پردي سي آواز آئي تو اور آگي آ تو اور آگي آ تجھ سي پرده نهين. سبحان الله سبحان الله رڪي شاهه جڏهن سرڪار عليه الصلوة والسلام رڪجي ويا ته آواز آيو شاعر شعر جي انداز ۾ بيان ڪري رهيو آهي رڪي شاهه تو پردي سي آواز آئي تو اور آگي آ آ تجھ سي پرده نهين ڪيا ڦر تو ڪيا ڦر ڪيا ڦر تو آغوش رحمت ۾ لي ڪر جو تيرا نهين جو تيرا نهين وو ميرا ڀي نهين. زنجير ڀي هلدي رهي زنجير ڀي هلدي رهي بستر ڀي رها گرم هڪ پل پل سر عرش گئي آئي محمد. سرڪار فرمايو، الله تعالي مون کي لامڪان تي گهرائي پنهنجو ديدار ڪرايو، مون کي 50 نمازون ڏينهن رات ۾ عطا فرمايو. جڏهن سرڪار عرش معليٰ کان مٿي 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 حديث اڃا هلي ٿي هلي ٿي هلي ٿي جڏهن سرڪار عرش معليٰ کان مٿي گذر فرمايو پاڻ ڪريمن کي خيال آيو ته موسيٰ عليه السلام کي ڪوه طور تي حڪم ٿيو هو فاخلع فاخلع نعليک انک بالواد المقدس طوٰ۔ اي موسيٰ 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 اي موسيٰ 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 اي موسيٰ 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 طوٰ پاڪ ميدان آهي تون پنهنجي جتي لاهه سرڪار فرمايو مان پنهنجي نعلين کي لاهڻ جو ارادو فرمايو. سرڪار فرمائن ٿا جڏهن مان پنهنجي نعلين کي لاهڻ جو ارادو فرمايو الله تعالي حڪم فرمايو الله تعالي حڪم فرمايو منهنجا حبيب پنهنجي نعلين نه لاهه سرڪار عرض ڪيو منهنجا مولا منهنجا رب۔ موسيٰ عليه السلام کان ڪوهه طور تي جتي لارائين ٿو ۽ مون کي عرش معليٰ تي نعلين پارائين ٿو ته الله تعاليٰ فرمايو ته الله تعاليٰ فرمايو هو ڪليم آ تون منهنجو حبيب آهين. سبحان الله سبحان الله. الله تعاليٰ فرمايو، موسيٰ عليه السلام کي جتي لاهڻ جو حڪم انهي ڪري ڏنم ته موسيٰ جا قدم دعا پاڪ ميدان سان لڳن ته موسيٰ شرف وارو ٿئي، منهنجا حبيب تنهنجي نعلين عرش کي لڳي ته عرش کي شرف وارو بڻائي ڇڏي. نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسين مرشد حسين قبله بابا سائين سيد عطاء الله شاھ بادشاھ شير حسينيت. الله تعالي ڇا فرمايو؟ موسيٰ کي حڪم انهي ڪري ڏنم ته موسيٰ جا قدم قدم دعا پاڪ ميدان سان لڳن ته موسيٰ عليه السلام شرف وارو ٿئي منهنجا حبيب منهنجا پيارا حبيب تنهنجي نعلين عرش کي لڳي ته عرش کي شرف وارو بڻائي ڇڏي. جهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي جهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي اپنا جانا اور ہے بآواز بلند اپنا جانا اور ہے اپنا جانا اور ہے رب کا بلانا اور ہے کوہ طور اور ہے عرش معلی اور ہے۔ سرڪار فرمايو، پوء اچي اسان موسيٰ عليه السلام سان ملياسين. موسيٰ عليه السلام عرض ڪيو ته اوهان جي امت جي لاء الله تعاليٰ اوهان کي ڪهڙو تحفو عطا فرمايو؟ سرڪار فرمايو، الله تعاليٰ تحفي ۾ 50 نمازون عطا فرمايون آهن. ته موسيٰ عليه السلام موسيٰ عليه السلام عرض ڪيو. ته الله جي بارگاهه ۾ وڃي ڪجهه نمازون سرڪار جي خدمت ۾ موسيٰ عليه السلام عرض ڪيو ته الله جي بارگاهه ۾ وڃي ڪجهه نمازون تخفيف گهٽ ڪرايو اوهان جي امت 50 نمازن جي طاقت نه رکندي. سبحان الله. موسيٰ عليه السلام عرض ڪيو، مان پنهنجي قوم بني اسرائيل کي آزمائي چڪو آهيان. سرڪار فرمايو، موسيٰ عليه السلام جي عرض تي سرڪار فرمائن ٿا، موسيٰ عليه السلام جي عرض تي نمازون تخفيف ڪرائيندي ڪرائيندي 45 نمازون معاف ٿيون. باقي پنج نمازون رهيون ته موسيٰ عليه السلام عرض ڪيو. اڃا تخفيف اڃا گهٽ ڪرائي اڃا گهٽ ڪرائي سرڪار فرمايو سرڪار فرمايو هاڻي مان پنهنجي رب جي آڏو عرض نه ڪندم هاڻي مان پنهنجي رب جي آڏو عرض نه ڪندم مان پنهنجي رب کان حياء ڪيان ٿو جيڪو الله تعالي منهنجي امت کي پنج وقت نمازن جو تحفو عطا فرمايو آهي اهي منهنجي امت جي لاء ڪافي آهن. سبحان الله. الله تعالي پنهنجي حبيب کي معراج تي گهرائي سڀ شان سڀ مڪان مقام عطا فرمايا آهن. سرڪار جو معراج برحق سرڪار جو معراج برحق آهي. آخري حديث بيان ڪندم سرڪار فرمائن ٿا عن ابن عباس عن النبي صلي الله عليه وسلم قال اتاني ربي في احسن صورة فقال يا محمد قلت لبيك قلت لبيك وسعديك قال فيما يقتسم الملأ الاعلى قلت ربي لا ادري فوضع يده بين كتفي حتى وجدت بردها بين ثديي فعلمت ما بين المشرق والمغرب. سبحان الله. سرڪار جو معراج بيان ٿي رهيو آهي. سرڪار جو معراج بيان ٿي رهيو آهي. روايت. روايت آهي عبدالله بن عباس رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، آخري حديث ته سرڪار فرمايو، معراج جي رات منهنجي رب منهنجي رب مون کي منهنجو ديدار ڪرايو پنهنجي شان جي مطابق نهايت احسن صورت ۾ الله تعالي فرمايو، يا محمد! مان عرض ڪيو، لبيڪ و سعديڪ، يا الله! مان حاضر آهيان، مان حاضر آهيان. الله تعالي فرمايو، عالم بالا، الله تعالي فرمايو، عالم بالا جا فرشتا ڪهڙي ڳالهه تي بحث ڪري رهيا آهن؟ مان عرض ڪيو، يا الله! تون بهتر ڄاڻين ٿو. الله تعالي پنهنجو دست قدرت منهنجي ٻنهي ڪلهن جي درميان رکيو، ان جي ٿڌاڻ مان پنهنجي سيني ۾ محسوس ڪئي ۽ مان اهو سڀ ڪجهه ۽ مان اهو سڀ ڪجهه ڄاڻي سڃاڻي ورتو جيڪو مشرق ۽ مغرب ۾ آهي. سبحان الله بيشڪ بيشڪ سبحان الله. يعني الله تعالي پنهنجي حبيب کي معراج تي گهرائي پنهنجو ديدار ڪرايو ته ڇا عرض ڪيم يعني الله تعالي پنهنجي حبيب کي معراج تي گهرائي پنهنجو ديدار ڪرايو ته. باقي ٻي ڪهڙي شيء رهي. سوچو الله تعالي پنهنجي حبيب کي پنهنجي ڪمال قرب ۾ ويجهو ڪري عطا فرمائيندو رهيو. الله جو حبيب الله جو حبيب وٺندو رهيو. الله تعالي پنهنجي حبيب کي سڀ شان سڀ ڪمالات معجزات بينه برهان سڀ شان مقام عطا فرمائي ڇڏيا. سبحان الله بيشڪ بيشڪ. اسان جو معراج ته مدينو آ. اسان جو معراج ته مدينو آ. جهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي، جاڳيل آهيو. عرش سي نور چلا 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 عرش سي نور چلا اور حرم تڪ پهچا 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 يا رسول الله صلي الله عليه وسلم عرش سي نور چلا اور حرم تڪ پهچا پهچا سلسله ميري گناهون ڪا تيري ڪرم تڪ پهچا. سبحان الله. تيري معراج ڪي جاني جاني تو ڪهان ڪهان تڪ پهچا. سبحان الله. عاشق شاهه فرمائي رهيو آهي، عقيدي جا الفاظ اٿو، عرش سي نور چلا اور حرم تڪ پهچا، سلسله ميري گناهون ڪا يا رسول الله تيري ڪرم تڪ پهچا، تيري معراج ڪي تيري معراج ڪي تو جاني ڪهان ڪهان تڪ پهچا، ميري معراج ڪي. مين تيري مين تيري قدم تڪ پهچا. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. بس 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 معاف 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 الحمدلله اسان جا توهان وڏا خوش قسمت آهيون وڏا خوش قسمت آهيون جو الله تعالي اسان کي ڪامل اڪمل مرشد عطا فرمايو. حسيني تون ڀاڳ وارو خدا جو قسم ٻين جي دلين ۾ سڪون قرار نه ٿئي. هن. هن دور جي مان ڳالهه ٿو ڪيان. الله تعاليٰ هر ڪنهن کي پنهنجا پير بخشي ڏي، پر مان دنيا وارن کي چوندو آهيان ته اگر توهان کي اولياء الله، ولي، الله جو ڪامل، اڪمل، سچو ولي ڏسڻو اٿئي ته قمبر دور نه ٿئي. اگر الله جو ڪامل، اڪمل ولي ڏسڻو اٿئي ته مرشد حسين قمبر واري کي تون اچي ڏس. سبحان الله. ائين نه سمجهو ته بظاهر مرشد ڪريم ان محفل ۾ موجود ناهن، پر خدا جو قسم آ جڏهن مريدن تي ايتري مهرباني آ ته پوء سندس جگر جي ٽڪري جگر گوشي ٻچڙي تي مهرباني نه هوندي. خدا جو قسم آ ان اسٽيج تي اها ئي روحانيت مان محسوس ڪري رهيو آهيان. سبحان الله. انڌن کي ڪهڙي خبر. ولڪن المنافقين لا يعلمون انڌن کي ڪهڙي خبر. منافق انڌا هوندا آهن، لا علم هوندا آهن، انهن جي دل به انڌي هوندي آهي ته اکين سان به نه ڏسي سگهندا آهن، اهي گونگا هوندا آهن، اهي ٻوڙا هوندا آهن. الحمدلله مرشد ڪريم جي روحانيت محسوس ڪندو ته اهل ذڪر وارو، اهل محبت وارو، سچي عقيدي وارو محسوس. سبحان الله سبحان الله. اها ته روحانيت زمين سان ڄمي ويهڻ. ڪا جماعت ۾ ڪمي آهي؟ ڪا جماعت ۾ ڪمي آهي؟ بظاهر مرشد ڪريم موجود ناهن، روحانيت موجود آ. هن وقت به خدا جو قسم آ مديني مان مرشدن ڪريمن جي نظر اڄ هڪ هڪ غلام تي پهچي رهي آهي. توهان دلين ۾ قرار محسوس ڪري رهيا آهيو، جيڪو قرار محسوس ڪري رهيو آهي دل سان زبان سان چئي الله هو الله هو الله هو الله هو الله هو الله الله هو الله هو الله. الله هو عشق سان مان پوء پنهنجي جڳهه وٺان بآواز بلند چئو جنهن جي دل تي جنهن جي دل تي جنهن جي دل تي مرشدن ڪريمن جي آڱر مبارڪ لڳل آ اهو تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو ڪري اکيون بند ڪري ڪري الله هو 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 اڃا به اهو چوان اهل ذڪر وارا نظر اسٽيج تي هجي نظر اسٽيج ڏي هجي نگاهون اسٽيج ڏي هجن دل مان زبان مان اهو آواز نڪري ته خدا جو قسم آ پوء تو تي ڪرم ٿئي الله هو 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 الله هو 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 عشق سان چئو هٿن کي پرچم بڻائي هٿن کي لهرايو الله هو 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 الله هو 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 الله هو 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 الله هو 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 الله هو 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 بآواز بلند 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 بآواز بلند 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 الله هو تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو مرشد ڪريم الله جي عطا سان اسان ۽ توهان کي ڏسي رهيا آهن اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله الله الله. واه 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 واه. ئي روحانيت آهي، اها ئي روحانيت آهي، سڀ نسبت سڀ محبت وارا دنيا پڇندي، دنيا وارا پڇندا توهان جو عقيدو ڇا آهي؟ دنيا وارا دنيا وارن کي اها به خبر ناهي پئي، ولڪن المنافقين لا يعلمون. تون ڇا ٿو سمجهين ته اسان صحابه کان پري آهيون؟ تم ڪيا سمجهتي هو هم صحابه سي دور هين؟ اري تمهاري دماغ ۾ سور هي، هم صحابه سي دور نهين هين. اري صحابه سي، اهل بيت سي، سرڪار سي دور هو تو تم دور هو. هتي ته محمدي رنگ آهي، يه سارا محمدي رنگ هي، يه سارا محمدي رنگ هي، يه سارا صديقي رنگ هي، يه سارا فاروقي، عثماني، حيدري، حسني، حسيني رنگ هي. يه شان هي خدمتگارون ڪي، يه شان هي خدمتگارون ڪي، سردار ڪا عالم ڪيا هوگا، هر ڪوئي فدا هي بن ديکي ديدار ڪا عالم ڪيا هوگا. بظاهر ته مرشد ڪريم موجود ناهن هتي هيلڙا جهيلڙا آيا هوندا ڏسندا هوندا هنن جا مرشد ڪريم بظاهر موجود ناهن پر انهن کي به محسوس ٿيندو هوندو ته اڄ هنن ۾ ڪرنٽ آهي ته حسيني ڪرنٽ آهي، اڄ هنن ۾ روحانيت آهي ته پنهنجي پير ڪامل جي روحانيت آهي. حسيني ڪاٿي به هجي، ڪهڙي به ملڪ ۾ هجي، ڪاٿي به هجي، ڪيترو به پنهنجي ڪامل اڪمل مرشد کان دور هجي، سڄڻ سچي عقيدي سان ان حسيني غلام جو ڪم هوندو آ پهچڻ الله جي عطا سان مرشد حسين قمبر واري جو ڪم هوندو آ. سبحان الله. نماز سنڌي. خطبو ٿيندو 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 سڀ اٿايو خطبو ٿيندو ان کان بعد نماز ٿيندي.